سلام درود و درحبات کلین راج دعائیں اللہ پاک اچھے اور ہمیں امید ہیں کہ شما وش و سلامت ہے. مرچی ای گوادر ہیں شمی دیمائیں ای مردم مرچی ادا چیا چو مچند چیا اسانی چکیں بنائیں یقین مول مرادی کہ ہفتاد سال ما گوازیں تو ما تنیوادا پن نانی چنڈا محتاج ہے. خدا نعمت آپ واسطہ انی ما محتاج ہے. اور بیستو ہزارو اکیس ہے انو بائیس انٹر کرنے گی ٹیکنالوجی چچو دیما شتا تو ماں منی گوادر وڑے شہری تو کا بجلی واسطہ محتاج ہے. اور ہمیں چیک پوسٹ کے جست کنا یعنی برحال جس کنک شر رہیں کجا پیدا کے کجا کائے بلے شتو کو ایک اخلاقی صورت ہی کجا پیدا کے کجا رو گائے اور ہمی جست ہم اگا سیکورٹی واسطہ گشک بھی تھی تو ہمی جست یہ بڑا ہم بتا. السلام علیکم کجا چی پیدا کے منی واجہ کجا رو گائے منی واجہ ماں سیکورٹی ریزن اترا یہ جسہ جست کرنے گائیں تو ہمیں بد اخلاقیاں نہیں وجہ مرچی بلوچستان یہ حال ہے کہ پورے عوام پورے مخلوق ہنچو بیزار ہیں. تیل خرچ کرنے گئے پیٹرول خرچ کرنے گئے اتنی ذاتی ذرہ خرچ کرنے گئے اتنی وقتہ خرچ کرنے گئے روڑا نہیں سر آئیں. تو خدا را ایک قوم ایک قوم بزدگی ایک قوم دردہ بے سمجھت یہ دنیا چار روچے گئیں چچو وقت ماں زندگی کجاں کجاں ہما مزنے مزنے قانون کجاں فرعون کجاں مزنے مزنے ہما کے خدائی ماز اللہ دعویٰ کتا کجاں مرچی قبرانے بچار قبر ہم گارا بلے ہما مردماں کے شرے کار کتا آنی نام قیامت زندگی. پلیز دس از اے ریکویسٹ بلوچاں اور بلوچستانہ اور گوادر مخلوقہ عوامہ اور پورے بلوچستان عوامہ عزت نظریہ بچارت آنی غیرتاں فامال مکنت. اللہ پاکا اس سرزمین نام بلوچستان کتا تو اسی وسائلان شما زورے مارا بس عزت بھی دیئے میں احترام بکنے اور باقی سلامت بات اگر میں گپن تو کر ردی مانا تو مارا پہل بکنے ہر کجائے ہوتی خیالات.